ته اسان جو هن دنيا ۾ رهڻ عارضي آهي ۽ هن دنيا کي هميشه جي لاء ڇڏڻو آهي. اهڙي پس منظر کي ذهن ۾ رکندي مون هي غزل ترتيب ڏنو آهي، جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. هتان نيٺ آخر هليو هر ڪو ويندو، هتان نيٺ آخر هليو هر ڪو ويندو، دفن درد دل ۾ ڪيو هر ڪو ويندو، هتان نيٺ آخر هليو هر ڪو ويندو، دفن درد دل ۾ ڪيو هر ڪو ويندو. جنهن جو پير پڙ ۾ پتو ان کان پڇ تون.